Я более 3 года как слежу за новостями YouTube канала Ходжа Алло Официал и очень достоверную и объективную и своевременную информацию могу найти на этом канале. Основатели данного канала очень хорошо работают над контентом и особенно в наше время над оперативностью. Я спокойно могу довериться данному каналу и ссылаюсь очень часто на межграничные конфликты, которые проходят в зоне границы Таджикистана с Кыргызстаном. Дай Бог, чтобы данный канал в дальнейшем освещал только хорошие события и передавал об успехе и творческом достижении жителей Сваринского района. من بیش از 3 سال است که یوتیوب کانال خوجه آلو رو پیگیری میکنم و همیشه خبرهای عاجل و سریع و با اعتماد رو از این کانال در مورد نزاعهای مرز و عموما زندگی اسفاره پیگیری میکنم و بخصوص در همین نزاع سپتامبر سال 2022 که به وقوع پیوست از همون آغاز نزاع تا آخر این کانال برای من از جمله سرچشمه های اساسی بود. یعنی من به این کانال با اعتماد تکیه کرده با واسطه این خبرها با جهانیان و دیگر رسانه های دنیا خبر و اطلاعات پخش میکردم و برای بچه های این کانال موفقیت ها خواهانم و بگذار از این بابت فقط خبرهای خوش را پهن کنند. حالا ما در دهه سامانیان جماعت چارکوه نزد سرحد قرار داریم که اینجا خانه ها به طور آمیختن. مثلا این خانه قرغیز است، این خانه تاجیک است و شدیدترین جنگ روی 14 از همینجا آغاز شد. 15 و 16 اومد 3 روز جنگ در همین جای ادامه داشت. انا اینجا نشانه های تیر هستن. ما اومدیم اینجا کوچه بوی سوختگی میکنن و انا اینجا ببینید این خانه سوخته است و لنگور شده است. پنچیر افغانستان رو میماند. خب در اینجا 15 تا خانه سوختگی است که بیش از 15 خانه در این حالت ولنگور قرار دارد که ساکنانش در پیشروی تیرامو هستن و در کجا زندگی میکنن. دودها هنوز هم میبارن. اصلا کوچه خیلی کلان بوده، 1 کیلومتر است. ما راه گشته شدیم، بوی دود بوی سوختگی میکنن.